مولا اس پوری نگری نوں آباد و شاد۔ ماء حسین بادشاہ دی کہیں دا محتاج۔ علی بادشاہ دی عزت دار دھیاں، سارے تہاݙے تے راضی ہوں۔ اڄ پہلی مجلس ہے، تھوڑی جی آمین اچی آواز دے نال۔ مولا تہانوں کہیں دا محتاج۔ جیڑھے مومن بیمار ہن، مولا صحت ݙے۔ جیڑھے بے اولاد ہن، مولا زندگی والے فرزند عطا فرمائے۔ ہر عزادار دی مولا زندگی دراز فرمائے۔ کوئی مومن اس دربار کوں خالی نہ جائے۔ بانیانِ محرم الحرام، مولا پنج پاک انہاں دی زندگی دراز فرماوے، جنہاں دی ساتھ دی محنت۔ دھیاں علی دیاں راضی ہوون۔ امام زمانہ علیہ السلام دا ظہور ہووے، سادات دے ویڑھے آباد ہوون۔ اجازت ہے جناب، نوکری شروع کرا سڳدے ہیں؟ عملاں دا دار و مدار ہے نیت تے۔ نیت چنڳی ہے تے ٻیڑے پار۔ تے اللہ نے کائنات وچ ایہو جیہا دربار بݨایا ہی جو دل سے ذکر شاہ کربلا نہیں کرتا۔ میں کوئی بندے نہیں ڳݨݨ آیا۔ اڄ پہلی مجلس ہے، ڈیوٹی انشاءاللہ 10 محرم تائیں حلالی نال دے۔ گڑھ مراجہ نے یاد رکھیا، نہ میں فنکاریاں دی نہ اداکاری۔ یہ تہانوں پتہ ہے پچھلے سال توں۔ میرے مزاج توں تساں چنڳی طرح آشنا ہو، میرے تے لڳدے وی ہن تے میں انہاں دے پچھے پیا۔ یہ ساݙے کول تماشے نہیں امام حسین علیہ السلام دے ذکر۔ کیوں اپݨی عاقبت خراب کر رہے ہو؟ کیݙا سوہݨا ذکر ہے بھیݨ تے بھراواں دا۔ او منت ٹر ٹر کے آندے ہو، ماواں بھیݨاں نال رلا کے، خدا گواہ ہے، ہک وکھری شام بݨی ہوندی ہے سڑکاں تے۔ ہر بندہ نہیں اتھے آ سڳدا۔ کوشش کیتی کرو، بلکہ میرا پیغام ہر جا تے۔ نہ یہ کوئی مقابلے ہیں، تے فلاݨے ان پہ پڑھدا تے فلاݨے ان پہ پڑھدا، ہر کسے ڈیوٹی ݙینی ہے۔ اے میں ہتھ ٻدھی کھڑا، اڄ پہلی مجلس ہے، تہانوں بتول دی دھی دا واسطہ، سئیں زہرا دے زخمی پہلو دا واسطہ۔ اس مشن نوں سمجھو۔ لوگ ڳلاں کردن، ارمان لڳدا، خدا گواہ ہے۔ یہ چیزاں ختم کرو۔ جو کوئی چار لوگ ہیں نا، انہاں نوں سمجھاؤ۔ تبلیغ دا انداز خوبصورت انداز نال ہوݨا چاہیدا ہے، تاکہ ٻئے مذہب دے لوگ آون، انہاں نوں پتہ لڳے جو آل محمد کتنے بلند ہیں۔ جنہاں دا ذاکر خدا ہووے، وہ آپ کتنے بلند ہوسن۔ جو دل سے ذکر شاہ کربلا نہیں کرتا، میں لکھیا بھائی، جو دل سے ذکر شاہ کربلا نہیں کرتا، وہ ایک سانس کا حق بھی ادا نہیں کرتا۔ ہاں، من بیٹھنا بھائی۔ جو دل سے ذکر شاہ کربلا نہیں کرتا، وہ ایک سانس کا حق بھی ادا نہیں کرتا۔ اور سخا کے ملک کا وہ تاجور ہے میرا حسین، عطا کے بعد کبھی تذکرہ نہیں کرتا۔ نعرہ حیدری۔ اچا نعرہ ہووے بھائی، اچا نعرہ۔ ݙوہیں ہتھ بلند کر کے سارے بولو، حیدری۔ عزت دے سادات تے صلوات ہو جائے۔ ہے اجازت جناب نوکری؟ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ شفیع المذنبین، ابی القاسم محمد۔ تاحد نگاہ مجمع ہے، صلوات آل محمد توں سوہݨی کوئی۔ وعلی وصیہ ووزیرہ وخلیفتہ وابن ووارث علمہ، علم الأولین والآخرین، یا صحبۃ قائد الغر المحجلین، صدیق اکبر، فاروق اعظم، امیر المومنین، صلوات ہو جائے۔ بالآخر چن چڑھ ڳیا۔ کوشش کرے، رو لیا کرو۔ اس روݨ دا تہانوں قبر وچ پتہ لڳسی جو عزادار کیا مقام۔ کوئی عجیب ذکر ہے، اس ذکر دی تاثیر وکھری ہے۔ پورا سال مومن انتظار کریندے محرم دے۔ روݨ واسطے عزادار سکدے ودے۔ دھیاں علی دیاں تہاݙے تے راضی ہوون، میں سید ہاں، تہاݙا مہمان ہاں، آدمی۔ بسم اللہ کریں، ہزار لڳ ڳئے۔ میں صدقے جاواں، اڄ ہے 2 محرم، اڄ علی دیاں دھیاں تے محمل کربلا دی نگری چ کھلن۔ درود کربلا ہے۔ جھولی چاؤ بھائی، آیا میرے پاسے۔ بانیاں دا بھی حکم ہے، میرا بھی دل چاہندا جو میں درداں نال تہانوں ونڈ چا کراں۔ تہاݙی بھی اکھ پرنم ہو جاوے، میں بھی روواں۔ کیونکہ میں آپ ماتمی تے عزادار ہاں، میں ذاکر بݨ کے نہیں آندا۔ کوشش ہوندی ہے جتھے ڈیوٹی ݙیواں، میں آپ ماتمی بݨ کے۔ یا نور 12، ہک واری یاد نہ آیا حسین۔ 12 اجڑے چمن۔ کائنات قربان کر چھوڑاں، میں دین قربان کر چھوڑاں۔ انہاں لائناں دے بعد ہک بند پڑھدوں، ہݨ ویکھ۔ آہدا پیا 28 رجب نوں پیا اکبر تے کیتی بھیݨ دے نال صلاح اے۔ سید آہدا ٻہوں اوکھی دید تے بݨ ڳئی اے جے مشورہ آوݨ دی۔ میں صدقے جاواں۔ ٻہوں اوکھی دید تے بݨ ڳئی اے جے مشورہ آوݨ دی، آوݨ دی ماں۔ بھائی میں آہدا پیا ماں اوندی آکھیا، او میں ادھ ݙیساں، ہائے، میرا ویر نہ توں گھبرا۔ حوصلہ ویکھ۔ بھرا دے پاسے ݙیکھ کے آہدی کھڑی ہے، جے پتر وی ݙتیا، دین نہ بچیا، ݙیساں ماں دی پاک ردا۔ ہݨ آکھݨا ہے زہرا، جے پتر وی ݙتیا، ہزار واری آکھ۔ نوکر آہدا مایا اوندی آکھیا، او میں ادھ ݙیساں، میرا ویر نہ توں گھبرا۔ جے پتر وی ݙتیا، دین نہ بچیا، ݙیساں ماں دی پاک۔ جے پتر وی ݙتیا، او دین نہ بچیا۔ میں تے درداں نال پڑھنا۔ جے پتر وی ݙتیا، دین نہ بچیا، ݙیساں ماں دی پاک۔ بڑی مہربانی، آباد و شاد رہو، مولا تہاݙے قبول و منظور فرماوے۔ دھیاں علی بادشاہ دیاں تہاݙے تے یقیناً راضی ہیں جو بندے اس بارگاہ چ آون۔ میری دعا ہے اور کوشش کریا بھئی، جس ویلے گریہ زیادہ ہوندے، آنسو جاری ہوندے، اس ویلے منگ پیندے۔ منگݨ دی جا ہے۔ اللہ نے کائنات اچ ایہو جیہا دربار، اے او دربار ہے جتھوں بندہ خالی نہیں۔ ہنجو صاف کر کے سارے مہربان اچی آواز نال سارے۔ سارے شامل ہو بھائی، مہربانی کرو۔ اچی آواز نال صلوات۔ اے چٹ کھائیے، پچھلے سال میں اعلان کر دیا۔ اعلان میں اس توں کیتا ہی، وݙے او چلر جیڑھے نے آکھے ہیں، بالکل کھلا ممبر تے۔ شاید بندیاں سمجھا بھئی جدت شاہ جیڑھا، میں او ذاکر نہیں۔ تساں میں سمجھ نہیں سکدے، اور پاکستان دے شیعہ میں نہ سمجھ سکدے۔ میں ہتھوں آزاد ہاں۔ اس وقت بھی میرے ترے اپݨے امام بارگاہ جتھے محرم میں آپ پیا کراں۔ وادی حسین، اچھا نہیں لڳدا میں پہلے دن میں اپݨی صفتاں بیان کراں، صفتاں نہیں، کردار دا ناں ادا کراں۔ شاید بندے سمجھے بھائی بابا کدے نہیں، ہݨ کے آکھسی تے کے جواب ݙیسی، میں ڄاݨنا مومن۔ اے تاں میں اس واسطے کیتا ہے، کوئی غریب نہیں۔ پکھے آکھو تاں جتنے آکھو، میں اے سی آکھو تاں میں منگا ݙیساں۔ صرف تہاݙے واسطے جو تہاکوں ضرورت ہے، بسم اللہ، میں آکھ چھوڑیا، میں محرم توں بعد منگوا ݙیساں، کوئی مسئلہ نہیں۔ 72 گھر جیڑھے میں آپ اتھے تیار پیا کرنا، بہت بڑی کالونی ساہیوال شہر وچ، تہاݙے کول بڑے بڑے نواب پئے ہن، اڄ تائیں کسے ہک مرلہ کدی نہیں۔ اصل تے عشق حسین وچ لٹاوݨ والے۔ میرے والد صاحب عالم ہن، بہت بڑے۔ ساݙے مسئلے بڑے بچپن توں، شروع میں چھوٹے جیہا ہاس۔ ساݙے گھر دے نال ہک ہور جگہ ہئی، انہاں ساݙے تے کیس کر چھوڑیا۔ او آہدن سانوں بارگاہ آلی جاہ ݙیو۔ والد صاحب آکھیا، میں اپݨا گھر ݙے سڳداں، بارگاہ آلی جاہ نہیں ݙے سڳدا۔ اے ساݙا عقیدہ ہے، اے ساݙا ایمان ہے۔ اگر میرا ایمان یا عقیدہ یا کردار پچھݨے نا، تے ہک واری ساہیوال ونڄو۔ ہݨ وی میں 29 ذی الحج، ساݙے 12، 13 امام بارگاہ ساہیوال۔ ہر بارگاہ چ میں پرچم کشائی کیتی ہے۔ پرسوں ہر جا تے نوحہ خوانی کیتی ہے، پرسے کیتے۔ اے ساݙا کم ہے سادات دا، اساں فنکار نہیں بݨ کے آئے۔ باقی انہاں میں ٹھیکیدار نہیں، ذاکر ڄاݨے تے انہاں دی عاقبت ڄاݨے، ہر کسے اپݨی آخرت واسطے کرݨا۔ سارے نوں ہک ترکڑی تے مت ہو۔ مولا انہاں نوں وی اتنی توفیق ݙیوے تے مولا تہاݙے عزاداراں نوں وی ݙیوے، صرف ذاکراں تک نہ رکھو، تساں وی کربا پٹو۔ صرف اے نہ آکھو بھائی صرف ذاکر ودے نا، دنیا پئی کھاندی ہے امام حسین بادشاہ۔ اے جرات ہوندی ہے، دل تے جگرا چاہیے۔ امام حسین، بسم اللہ، اے اعلان جیڑھا میں بالکل اس تے پکا ہاں، اگر تہاکوں چاہیدے تاں بسم اللہ میں منگا ݙیساں۔ ویسے تساں غریب کوئی نہیں، اے جتھے میں آیا کھڑا، اے وی کھرما پتی۔ جی، مولا پنج پاک نوں ہور بخت لاوے۔ ہاسے آلی ڳل نہیں، میں مذاق نہیں کر رہا۔ ہر شے اتھاں ہی رہندا۔ کوئی بندہ مینوں وکھاؤ جیڑھا دنیا توں ٹریا ہووے تاں اپݨی جائیداد، اپݨا روپیہ پیسہ نال لے کے۔ بھاویں چپ کر کے ٻہو، موت آوݨی۔ اے وی یاد رکھے، مردن علی دے دشمن۔ مومن دا تے انتقال ہوندا ہے، ایک جگہ توں دوسری جگہ منتقل ہوندا ہے۔ اور جنہاں دا سردار ہی ایݙا بلند ہووے، جیکوں کائنات سمجھ ہی نہ سکے۔ علی ہے بلندیاں دا نام۔ چلو، تہاݙا ماحول ناراض تو نہیں ہوگا میری ڳل توں؟ اچھا، جیڑھے ناراض ہوئے بیٹھے نے، کوئی ہتھ چا، میں بندے چ ویکھوں۔ سارے زندگی ہوندے انشاءاللہ آباد و شاد رہو۔ بھائی، میں پکا پیتا، اگر بانی میں حکم ݙتا تو میں پکھے منگوا ݙیتا، بس۔ کوئی مسئلہ نہیں، نہیں، میں نوکر ہاں، میں آپ ݙے سکدا۔ آخر کوئی مسئلہ نہیں، جتی وی ہے تو کی ہو گیا جی؟ خیر، بادشاہ بندو، ایݙی کیڑھی کوئی بےعزتی ہو گئی ہے؟ کوئی مسئلہ نہیں، تساں نہ پریشان ہو، اے اپݨا گھر ہے۔ اے میں جتھے آیا کھڑا، میں خدا گواہ ہے، بانی دی حیثیت نال کھڑا۔ ہݨ اے پریشانی نہ لو تساں۔ اچھا، چلو، کوئی مسئلہ نہیں۔ اچھا، چھوڑو، چھوڑو، بابا جی، ہݨ ماحول نہ کرو۔ تو کیا؟ آپ سے کیا؟ علی ہے بلندیاں دا نام۔ بابا جی نام دے خدا۔ سیدہ۔ کوئی نہیں، ہو گیا تو عزادار بھی اپݨی ہو سکتی۔ کوئی مسئلہ نہیں۔ اتھوں ہی بندے منگدے نا۔ کوئی دروازہ کوئی چھوٹا جیہا ہے۔ اتھوں نبی منگدے پئے ہن، توں اور میں کیا؟ یا علی، نام تیرا لب پہ سدا رہتا ہے۔ سر چویا، سر چویا بھائی۔ یا علی، کیݙا سوہݨا نام ہے۔ کائنات وچ پہلا نام ہے جیڑھا چاوݨا عبادت، لکھݨا عبادت، پڑھݨا عبادت۔ یا علی، نام تیرا لب پہ سدا رہتا ہے، آب کوثر ہے جو ہونٹوں سے لگا رہتا ہے۔ پچھلے دی قسم، بانی وی ایݙا سادہ ہے نا۔ اس میں اڄ ہتھ ٻدھے، اس آکھیا، بابا، مہربانی کریں، 10 ݙینھ میرا ناں نہیں چاہنا۔ اے عقیدہ ہوندا۔ مولا دے صدیق ہے۔ اونوں وی ڄاݨدا تے میں وی ڄاݨدا تے میں اونوں چنڳی طرح ڄاݨدا۔ میرا تے بھرا ہویا۔ مولا عرشاں دے بخت۔ یا علی نام تیرا لب صدا رہتا ہے، آب کوثر ہے جو ہونٹوں سے، بولو، لگا رہتا ہے۔ پورے قرآن میں، اے حافظ قرآن بتا، بائے بسم اللہ نکل جائے تو کیا رہتا ہے؟ آہا۔ کوئی آہدا علی خلیفہ ہے، کوئی آہدا امام ہے، کوئی آہدا مشکل کشا ہے، کوئی آہدا یار ہے۔ اہل سنت بھائی موجود ہیں، اساں کسے دی دل آزاری نہیں کرنی۔ مجلس دا اے مقصد نہیں جو اساں ڳالھ نہیں کرنی، نہیں۔ اور اڄ تائیں کسے شیعہ نے ڳالھ کڈھی نہیں۔ اساں تاں کردار نال منوایا جو شیعان علی نے۔ ایسا کردار، او ویکھو، خدا گواہ ہے، کروڑاں دی آبادی جو ہے نا، کروڑاں دی آبادی تے ہک شیعہ دا گھر ہووے۔ او لوگ وی ݙسیندن، او شیعہ دا گھر ہے، او محمد دا گھر۔ ساݙی پہچان آل محمد ہے، فرق ہے یا نہیں؟ کوئی آہدا اتھے منو، کوئی آہدا اتھے منو، کوئی آہدا انج منو، تو کوئی آہدا انج منو۔ اگر اجازت ݙیو تو میں ݙساواں جو علی نوں کیویں مننا چاہیے۔ ہاں، نسل آدم بھی حیران ہے، کیا عجب معجزہ ہے علی۔ نسل آدم بھی حیران ہے، کیا عجب معجزہ ہے علی۔ نسل آدم بھی حیران ہے، کیا عجب معجزہ ہے علی۔ نظر نہ لڳے۔ ایسا عبد خدا ہے علی، ناصر لا الہ ہے علی۔ علی، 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 علی۔ میرا مولا، شالا مومن وسدے رہویں۔ جیو بھائی۔ آپ شاد رہو بھائی۔ اس توں خوبصورت ترین شعر سݨاوݨ لڳا۔ ایس بورڈ جیڑھا شعر ہے۔ اساں خاکی ہیں، گنہگار ہیں، معصوم صرف آل محمد ہے۔ میرے کول نہ پچھ، کسے ذاکر کول نہ پچھ، کسے مجتہد کول نہ پچھ، شیعہ کول نہ پچھ، سنی کول نہ پچھ، کسے مفتی کول نہ پچھ جو علی کون ہے۔ علی بادشاہ دا مقام پچھݨا ہے، پچھو ذریت عمران کیندے کول پچھیے؟ ہاں بھائی۔ معرفت چاہتے ہو اگر، کیوں بھٹکتے ہو تم در بدر؟ معرفت دے درجے ہوندے۔ جیویں صحابیاں دے مقام ہے نا، اسے طریقے تے سامݨے چاہنا ہاں بھائی۔ معرفت چاہتے ہو اگر، کیوں بھٹکتے ہو تم در بدر؟ معرفت چاہتے ہو اگر، کیوں بھٹکتے ہو تم در بدر؟ مصطفیٰ یا خدا سے کہو، وہ بتائیں گے کیا ہے علی۔ کعبے چ علی، مسجد چ علی، منبر تے علی، ٻولو یار، اذان چ علی، ہݨ چپ ہو ڳیا، کلمے چ علی، تکبیر چ علی۔ اللہ ڄاݨے بندے نوں بݨ کے ڳیا۔ تیری اپݨی سوچ ہے، مگر منبر تے کھڑو کے میں اے نہیں چاہندا جو میں آکھ رہا بس توں من، نہیں۔ تیرا عقیدہ تاں نصیب ہووے، مگر جیڑھا کجھ میرے اندر ہے، او خدا گواہ ہے، کوئی کھس نہیں سڳدا۔ ایمان والے بندے بیٹھے ہو، عقیدے والے بندے بیٹھے ہو، جتنے مذہبی بیٹھے ہو، اپݨا عقیدہ بیان کر کے پیا آہداں۔ آؤ میرا تشہد سنو، جا کے معراج پہ دیکھ لو۔ شالا زندہ رہو۔ کیا بات ہے۔ ایہو ڳلاں تاں میں قرآن دی قسم تہاݙے توں دور ہووݨ نہیں ݙیندا۔ شالا انجے ٻولیندے رہو، نسل آباد ہووے۔ ہاں بھائی۔ آؤ میرا تشہد سنو، جا کے معراج پہ دیکھ لو۔ آؤ میرا تشہد سنو، جا کے معراج پہ دیکھ لو۔ بندگی سے خدائی تلک، باخدا ہر جگہ ہے علی۔ ہاں بھائی، کیمرے والا نا، ہک واری جس میں ڳل کرݨ لڳا، ہک واری پھیری سہی پورے پنڈال وچ۔ بسم اللہ۔ جتنا پنڈال بیٹھے، سارے جواب ݙیو، پنڈال وچ کوئی ایسا بندہ ہے جیڑھا آل محمد نوں خدا آہدے، علی بادشاہ نوں خدا؟ کوئی نہیں آہدا؟ ٻولو، ٻولے کرو اچی آواز دے نال، دنیا سݨے۔ ساݙا او خدا ہے جنوں علی جھکدا ہے۔ علی ہے بندہ، مگر خالق کائنات نے امام بݨا کے کائنات دا مشکل کشا بݨایا ہے۔ آؤ منبر حسین تے کھڑو کے زمان ݙساوݨا چاہنا، علی خدا نہیں، علی خدا نہیں، کائنات وچ ݙو علی ہیں، ہک اللہ علی ہے، ہک بندہ علی ہے۔ سر چڑھا اجازت پہ دینا۔ ہاں بھائی۔ میں علی کو خدا کیوں کہوں، اس کے رتبوں میں شک کیوں کروں؟ کیا بات ہے، شالا جیندے رہو، آباد و شاد رہو، میں بالکل مطمئن ہاں۔ اے ہݨ مینوں یقین ہو ڳیا، جتنے آئے بیٹھے ہیں، دلوں دعائیں بیٹھے ہیں۔ شالا وسدے رہو، آباد و شاد رہو۔ ہاں بھائی۔ میں علی کو خدا کیوں کہوں، اس کے رتبوں میں شک کیوں کروں؟ میں علی کو خدا کیوں کہوں، اس کے رتبوں میں شک کیوں کروں؟ دو جہانوں کا خالق خدا، خود کو جب کہہ رہا ہے علی۔ آباد و شاد رہو، زندہ و سلامت رہو، جھولی پھیلاؤ۔ کیونکہ میری کوشش ہوندی ہے بھائی 10 دن میں دل نال مصائب پڑھاں۔ جیڑھا کوئی فضائل بچ ڳئے، انشاءاللہ میں کل پورا پریشان۔ صبح شام رو کے یا منگی کر مومنا دعا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ صبح شام رو کے یا سوہݨا، سوہݨا۔ واہ بھائی واہ۔ میں تاں وسدے دور دی ڳالھ پیا کراں۔ کیویں وچ دربار دے ٹور ݙیواں تیکوں تنہا پیا، پیا سوہݨا۔ نوکر میرے بچے۔ اڳلی سطر واسطے میں رک ڳیا۔ ہک واری وت سمجھا ݙیواں۔ بھرا دے پاسے ݙیکھ کے آہدی کھڑی ہے، کیویں وچ دربار دے ٹور ݙیواں تیکوں تنہا پیا سوہݨا۔ اس بندے نوں ادب دی ذاکری نال پیار۔ بی بی آہدی ہے، کیڑھی امت تے میں اعتبار کراں، جیڑھے کھا ڳئے حق زہرا دا۔ واہ کیوں جو مردیاں توڑی رہیا ہتھ پاسے تے میری زخمی ماں دا۔ ہݨ آکھݨا ہے شبیر۔ بی بی آہدی ہے، کیڑھی امت تے میں اعتبار کراں، جیڑھے کھا ڳئے حق زہرا دا، کیوں جو مردیاں توڑی رہیا ہتھ پاسے تے میری زخمی ماں۔ بی بی آہدی ہے، کیڑھی امت تے میں اعتبار کراں، غیر کر کے نہ کرنا، جیڑھے کھا ڳئے حق زہرا۔ کیوں جو مردیاں توڑی رہیا ہتھ پاسے تے، جیڑھے سید ٻیٹھے۔ واہ بھائی، سوہݨا استقبال کیتا نے۔ بھرا دے پاسے ݙٹھا، شبیر دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی کھڑی ہے، اکبر دا بابا، کیڑھی امت تے میں اعتبار کراں، جیڑھے کھا ڳئے حق زہرا۔ کیڑھی امت تے میں، واہ بھائی واہ، اعتبار کراں، جیڑھے کھا ڳئے حق۔ کیوں جو مردیاں توڑی ماں جو ہئی، رہیا ہتھ پاسے تے۔ او میری زخمی ماں۔ بار بار میں سارا ݙینہہ جملہ آہدا رہواں تاں مصائب پورا ہوئے۔ بس دا ویلا ہئی۔ بھرا دروازے دے کول کھلوتا تے بھیݨ بھڄدی ڳئی۔ بھرا دے ڳل اچ ٻاہیں پا کے، بھرا دے پاسے ݙیکھ کے آہدی کھڑی ہے، حسین، کیڑھی امت تے میں اعتبار کراں، او جیڑھے کھا ڳئے حق، توں تھکا ٻیٹھا۔ کیوں جو مردیاں توڑی رہیا ہتھ پاسے تے۔ سن 60 ہجری، 28 رجب، مضمون او ہن جیڑھے تہاݙے ٻچیاں نوں یاد ہن۔ اساں تاں درداں نال ہک کہاݨی پیش کرݨی ہوندی۔ پیشی تے دیگر دی نماز زندگی دی آخری با جماعت نانے دی مسجد وچ پڑھا ݙتا۔ واہ بھائی، بس میں اتنی چاہتا۔ ایݙی سوہݨی جماعت، پتراں دی صف۔ بھراواں دی صف، بھتیجیاں دی صف، اڄ حسین وسدا پئے۔ نماز مکی ہے، سپاہی آ ڳئے، سلام کیتا ہے، امام جواب ݙتا، کیوں آئے ہو؟ مولا ولی بݨائے۔ دربار وچ ونڄݨا۔ نالے اوں آکھیا، جݙاں تساں میری کچہری چ آوݨا ہے، میرے دربار چ آوݨا ہے، تہاݙے نال کوئی سڄݨ، ساتھی، سنگتی، بھرا، رشتہ دار کوئی نال نہ ہووے۔ امام نے پیغام سݨیا۔ سپاہیاں دے پاسے ݙیکھ کے ٹر ونڄو۔ ولید نوں آکھ ݙیو، اکبر دا بابا پیا آہدا ہے، تیری کچہری چ میں کلھا آساں۔ میرے نال سنگتی، ساتھی، سڄݨ، رشتہ دار، بھرا کوئی نہیں ہوسی۔ لہٰذا راجا رہنو اے پیغام لے کے واپس ٹر ڳئے۔ انہاں ڳلی دا موڑ ولایا ہوسی۔ بتول دے چن نوں ستارے ہاشمی ویڑھ ڳئے۔ مولا کیویں آکھیا؟ میں دربار وچ ویساں، کلھے ویساں، ساݙے کولوں نہیں پچھدے۔ امام فرمیندے، پچھاں میں تاں ہا جو میں آوݨ والے وقت نوں یا دور نوں نہ ڄاݨدا ہاں، میں امام ہاں۔ جے میکوں کہیں چیز دا ݙر ہووے، اکبر دا بابا آہدا ہے، جس چیز دا ݙر ہووے نا، میں اچی آواز دے نال پیا آہداں، پوری کائنات جمع ہو ونڄے میرے سر دی خاطر۔ میری تے میرے خالق دی رضا ہک نہ بݨے، میرے سر دے وال دا نقصان کوئی نہیں کر سکدا۔ جݙاں اوندی تے میری منشا ہک بݨ ویسی، میں سر رکھساں چا۔ تساں تھکے بیٹھے۔ وت بھاویں کوئی چا۔ ہݨ جیڑھے جوان بیٹھے ہو، انہاں واسطے امتحان نہیں۔ ذرا میں ویکھݨا چاہنا بھئی تہاݙا کتنے خیال میرے پاسے۔ اے سارے جتنے کھڑے ہیں، لاجواب ہو ڳئے، سارے دے سارے خاموش ہو ڳئے۔ انہاں وچ ہک علیحدہ ونڄ کھڑا۔ ام البنین دا ٻچڑا، تیری وفا توں صدقے۔ سرکار امام حسین علیہ السلام دے پاسے نگاہ نس کیتی۔ غازی پوری جماعت کوں ݙیکھ کے آہدا، گھبراوݨ دی کیڑھی لوڑ ہے، تساں سارے نال ہو، ہک ڳل ہے۔ میں کلھا نال ہوواں، اے آکھن چا جو عباس لڑݨ دی اجازت ہے۔ تساں کے سمجھدے ہو میں ایویں ولساں؟ غازی آہدا، میں اوں ویلے ولساں جس ویلے کائنات وچ میرے سردار دا دشمن نہ رہسی۔ امام دی آندی عباس، لفظ عباس آیا، او گڑھ مہاراج یار، مینوں قرآن دی قسم ہے، ساہ مک ڳئے ام البنین دے ٻچڑے۔ ایں سر جھکائی کھڑا، جی سردار۔ غازی، تیں نہیں ڳیا؟ مولا، میں کیوں نہیں ڳیا؟ اوندا پیغام نہیں سݨیا؟ او جو آہدا میری کچہری چ کلھا آویں، تہاݙے نال کوئی سنگتی، ساتھی، رشتہ دار، بھرا، بھتیجا کوئی نال نہ ہووے۔ کائنات قربان کر چھوڑاں تیری وفا توں۔ قدماں تے بوسہ ݙے کے آہدا، میں مولا، میں نال ایں واسطے ڄلداں، ولید بھراواں دا اٹھ کٹ چھوڑیا ہے، تاں نس آکھیا جو نوکر وی نال۔ مولا، میں تاں تہاݙا نوکر ہاں، میں تہاݙا غلام ہاں۔ سید دی جوانی ہے، کھیر پلاوݨ والے دی سبق۔ غازی، زمانہ ڄاݨدا جو توں علی دا پتر ہیں، مگر اڄ میرا دل چاہندا توں نہ ڄل۔ سرکار وفا نوں اپݨے مقدر نصیب تے غصہ، روندے ہوئے اپݨے کمرے چ آ ڳئے۔ ہݨ میں ویکھیا، 5 سال دے پتر نوں چا کے نہیں سینے تے لٹایا۔ پتر نال جتنا پیار کردے نا، اکھاں وسدیاں۔ مقصد اے ہئی وے مسجد آلی ڳل ذہن توں لہہ ونڄے۔ جتنا پیار کردے، اکھاں وسدیاں۔ سرکار وفا پتر نال پیار پئے کریندن۔ ہݨ کہیں عجیب انداز دے نال ویر زینب دا تیار ہو کے اپݨے کمرے چوں اپݨی حویلی دے کول آئے۔ یا اوں بھیݨ دی دید پئی ہے، جیڑھی چہرہ ویکھ کے سنڄاݨ ویندی ہے، اڄ خیر ہے، اڄ خیر کوئی نہیں۔ بھرا دا مرجھایا ہویا چہرہ ݙٹھس۔ ایݙی اباہلی ٹری ہے میری سیݨ، بھرا کوں حویلی دے دروازے تائیں ونڄݨ نس ݙتا۔ اللہ ڄاݨے اڄ اباہلے ٹرݨ دی ݙات کیویں آئی ہس۔ شبیر دے دامن اچ ہتھ پایا۔ گڑھ مراج آلیو، جوان بزرگ ٻیٹھے ہو، تہاݙے تے سوال کرݨا چاہنداں۔ جیندا بندہ دامن پکڑے یا سݙ مارے یا بلاوے، حق تاں بݨدا ہے نا بندہ ݙیکھے اسے دیر ٻولو۔ مگر عزت حسین دی قسم ہے، زہرا دی دھی دا عجیب انداز آ، دامن بھرا دا پکڑی کھڑی ہے، دید کہیں ہور دروازے تے۔ اس پورے منظر نوں ݙٹھا ہے جناب لبابہ، سرکار فضل دی ماں، جناب عباس دی زوجہ، اباہلے قدم چائس، سرکار وفا دے کمرے چ ݙٹھا تے سرکار وفا پتر نال پیار پیا کریندے۔ ٻولی نہیں، چپ کر کے زمین تے ٻہہ ڳئی، لک کے ٻہہ ڳئی۔ 5 سال دے علی دے پوترے ماں نوں روندا ݙٹھا تے ماں کولوں نس پچھیا جو اماں کیوں روندی پئی ہیں؟ پیو دی ݙاڑھی تے بوسہ ݙے کے آہدا، بابا کیا میریاں رڳاں چ علی دا خون نہیں؟ کیوں فضل، کیا بݨیا؟ بابا او ݙیکھ نا چٹا ݙینہہ ہے تے میری ماں زمین تے ٻہہ کے روندی ٻیٹھی۔ جناب عباس کوں پتر نال پیار بھل ڳئے۔ فرمایا، فضل دی ماں میرے ݙیندیاں زمین تے ہتھ ٻنھ کے آہدی، سردار دعا منگیاں، مینوں موت آوے۔ موت دیاں دعاواں کیوں منگدی؟ میری سیݨ دی آواز ہے، میرا سردار تینوں پتر نال پیار یاد ہے، ٻاہر ݙیکھ تاں سہی، زمانہ اجڑدا کیویں۔ تیرے اتے تیری بھیݨ کوں ایݙے ماݨ ہے۔ دامن بھرا دا پکڑی کھڑی ہے، دید تیرے دروازے، جیڑھے ہݨ المارے دے نوکر ٻیٹھے، دید تیرے دروازے تے لائی کھڑی۔ ہݨ جناب عباس نوں یقین ہو جو میری ضمانت ہو ویسی۔ سرکار وفا اٹھے، اباہلا قدم زمین تے رکھے۔ بابے فرماندے ہوندے ہن، جداں وی سرکار وفا اپݨے شاگرداں نوں سݙݨا ہووے ہا، ہکل نہ ہن مریندے، سݙ نہ ہن مریندے، اباہلا قدم زمین تے رکھے نا، زمین ہر ویندی۔ ایہو وجہ ہے ام البنین دے بچڑے نے پہلا قدم مدینے دی نگری تے رکھیا نا، تے زمین ہلی ڳئی۔ 25 ہاشمیاں دیاں تلواراں دیاں لشکاں آئیاں۔ زہرا دی دھی کہیں دی تلوار کوں ݙیکھ کے خوش نہیں ہوئی۔ پیو دی شکل آلے بھرا تے دید پئی ہس نا، حسین دا دامن چھوڑ کے آہدی ہے، ہݨ ویندیں تے ونڄ۔ ہائے، او آ ڳیا ہے، جیڑھا نال ہووے، میری لکھاں تے تک نہیں پوندی۔ آکھو نا ہائے عباس۔ میری سیݨ دی آہدی، عباس، تیں میکوں نہیں آکھیا جو دامن چھوڑ۔ تیرے اتے تیری بھیݨ کوں ایݙے ماݨ۔ مینوں ہݨ امید ہے، یقین ہے، میرا بھرا جیندا ولسی۔ مگر علماں آلا، وسے نہیں۔ اے وی اوہو شے جتھوں میں بھرا دے جنازے چوں تیر چھکیندی ہے۔ اے اوہے لوگ ہن جنہاں ساݙی ماں نوں ٻہوں ماریا۔ واہ بھائی واہ۔ اے اوہے لوگ ہن جتھوں ساݙی ماں خالی ولی آئی۔ غازی قدماں تے ہتھ لا کے آہدا ہے، بی بی سیݨ، جیویں حکم کریسو، ایویں عمل ہوسی، مگر ماں دی قبر آلے پاسے منہ کر کے میرے نال ہک وعدہ کر۔ میں ویکھیم سیݨ دا واسطے۔ میری سیݨ آہدی، کیڑھا وعدہ؟ غازی دی آواز، ماں دی قبر آلے پاسے منہ کر کے ایہو وعدہ چا کرو، ہر میدان اچ ایویں آکھسو۔ اڄ آہدے پئے ہو، وت پابندیاں ہوسن۔ میری سیݨ دی آہدی ہے، حسین ویر، جے تائیں نہ ولسیں، میں اتھائیں کھڑی رہساں۔ تیرے اور میرے عشق دی یہ پہلی منزل۔ امام دی آہدی، بھیݨ متاں تھک ونڄے۔ میری سیݨ ٹھڈا ساہ بھر کے آہدی، ہیلک پئی تھیندی۔ بھراواں نوں نال لایا، پتراں بھتیجیاں نوں ساریاں نوں نال لا کے ولی دے دربار اچ آئے۔ دروازے دے کول آ کے شبیر دے قدم رکے۔ فرمایا، سارے اتھائیں کھڑ ونڄو۔ غازی، جی مولا۔ توں ہیں میری فوج دا جرنیل۔ عباس، میں ویندا تاں پیاں۔ غازی، جݙاں میرے تے اوکھی بݨے نا، میں سݙ ماراں، وت دیر لڳے۔ اے سارے کھڑ ڳئے، امام اندر ڳئے، اس کرسی پیش کیتی ہے، خط ݙتس، خط دی تحریر پڑھی۔ ولی دے پاسے ݙیکھ کے آہدن، ولی، مینوں اے ݙسا، لوک کعبے نوں جھکدن یا کعبہ لوکاں نوں جھکدے؟ کیا بات۔ آہدا مولا لوک کعبے نوں جھکدے ہن۔ امام دی آہدی ہے، سر چا میݙو ݙیکھ، اساں کعبے آلے۔ تے کمینہ آہدا، میں ڄاݨدا ہاں توں ہیں صبر دا خالق، تیکوں آہدن لوک خلیل۔ مجبور ہاں وقت دے حاکم دی، ہوندی لازمی کرݨ تعمیل۔ بدمعاش آہدا، اوہو بیعت چا کر جیڑھی پیو نہ ہئی کیتی۔ توں تھکا ٻیٹھا۔ یعنی شام دے لوک رذیلے، متاں بیعت دے بدلے ٹرݨی پوی ماء آن دی نانا وی۔ او چھڑی ہائے کیتی ہے۔ مینوں قرآن دی قسم ہے، جݙاں شام دا نام آیا نا، علی اکبر دا بابا ٻاہندا ٻاہندا زمین تے ٻیٹھا ہے۔ ایں حرامی دے پاسے ݙیکھ کے فرمیندن، ہجران دے فدک دے مسئلے دا اڄ لکھدا ہاں انجام ہے۔ اڄ لکھدا ہاں عنوان اتے فاسق دی بیعت حرام ہے۔ سید آہدا، اڄاں وسدے ہیں دربار دے وچ میری بھیݨ دا چا نہیں نام ہے۔ کیوں؟ متاں غازی آن کے ݙس چھوڑی، کیویں عالیہ ونڄݨا ہے شام۔ 3 گھنٹے لڳے۔ وعدہ کیتا میں ٹر ویساں۔ اگر اجازت ݙیویں، میری بھیݨ دروازے تے کھڑی ہوئی ہے، میں بھیݨ نال صلاح کیتی ہے۔ آہدا، بسم اللہ، بسم اللہ، ٹر ونڄو۔ ادھروں اکبر دے بابے ٹرݨ دا ارادہ کیتا۔ اس حرام زادے دی کچہری چ مروان ٻیٹھا ہئی، اس حرام زادے اشارہ کیتا ہے، ولید وت ویلا ہتھ نہ آسی۔ حسین کلھا ہئی، جلدی کر، سر قلم چا کر۔ اللہ گواہ ہے، لفظ سر آیا ہے، حسین دی اکھاں وسیاں ہن۔ سید دی آواز آندی ہے، بدمعاش مینوں کلھا سمجھے۔ ادھروں آواز بلند ہویا ہے، غازی تکبیر بلند کیتی ہے، اللہ اکبر۔ اللہ گواہ ہے، غازی وی آیا جیویں بھکھا شیر شکار توں آندا ہے۔ پہلے پہلے امام دے قدماں تے چڑھیا ہے، رو رو کے آہدا کھڑا ہے، تینوں واسطہ ماں دی، او چادر دا ہے، احسان عباس تیرا ہے، جیں سر تیرے دا نہ چاڑھے۔ ہتھ نہ بن بھائی، میکوں او ملعون۔ غازی آہدا، ہک لحظے تائیں او مینوں اذن تاں ݙے، ݙیواں میں اوکوں سمجھا۔ امام دے قدماں تے ہتھ لا کے آہدا کھڑا ہے، تیری چپ دے وچ اڳے ویر حسن ڳئی کفن غلابی پا۔ تھکا ٻیٹھا۔ جیڑھے المارے دے نوکر ٻیٹھے، میں ویہندا پیا، ہر بندہ روندا پیا، ہر اکھ پرنم ہے۔ میرا اوکھا ہے، سادات معافی منگ۔ قدماں تے ہتھ لا کے اکبر دا بابا، بھیݨ دی چادر دا واسطہ، ماں دے برقعے دا واسطہ۔ مولا، مینوں اجازت ݙے، میں پچھدا کیڑھا حرامی؟ میں وی جیندا ہاں، تیرے سر دا نہ چاوے۔ اللہ گواہ ہے، حسین بھرا نوں ہاں نال لائے، تاڑی چم کے آہدے کھڑن، پردیسی کہیں کوں او کجھ نہیں آہدے۔ ہݨ ماتم کر، نہ جوش عباس۔ سید آہدا ساݙا وطن مدینہ، او نہیں غازی، میکوں ݙس ڳئی اے ماں۔ اساں کربل نوں آباد کریسوں، آسی ݙیکھݨ حسن بھرا۔ 3 گھنٹے لڳے۔ وعدہ کیتا میں ٹر ویساں۔ ولی ݙیکھ کے آہدا مغرب دی نماز۔ امام حسین علیہ السلام فرماندے، میریاں بھیݨاں جنگل اچ پڑھسن۔ 3 گھنٹے بعد بھرا ول آئے۔ بھیݨ ویکھدی آئی۔ بی بی آہدی ہے، کیوں سݙوایا نے؟ سید دی آواز آندی ہے، بھیݨ، نانے دی امت روݨ نہیں ݙیندی، میں اڄ ٹر ونڄݨا ہے۔ بی بی آہدی ہے، کلھا ٹرسیں؟ نہیں، میرا غازی نال ہوسی۔ چھڑا غازی نہیں، میرا اکبر نال ہوسی، میرے بھتیجے نال، بھݨیجے نال۔ بی بی آہدی ہے، حسین، مرداں دا سفر ہوسی۔ آواز آندی ہے، نہیں بھیݨ، تیرے کولوں چھپیندا نہیں، تیریاں بھرڄائیاں وی نال۔ بی بی آہدی، ہر کہیں کوں گھن ویندیں، میں تیری کجھ نہ لڳدی۔ زندگی ہے۔ سید دی آواز آندی ہے، بھیݨ، میں بانی شریعت ہاں۔ جتنے تائیں تینوں وارث اجازت نہ ݙیوے، میں قدم ہی نہ ٹور سڳدا۔ بی بی آہدی ہے، قیامت تائیں نہ ولیں، میں اتھائیں کھڑی رہواں۔ ہݨ توں تیاری پیا کریندیں، بھیݨ تے اتنی منت لا، جتنے تائیں میں نہ ولدی، توں اتھائیں کھڑا رہ۔ نالے دعا منگ، مینوں چا تے جا، اجازت ݙے۔ بدل پڑھدے ہوندے ہیں، بھیݨ ٹردی ویندی ہے، بھرا کنڈ دو ݙیہدا کھڑا ہے۔ دعائیں کھڑا منگدا، میرے اللہ، اے نال نہ ہووے، میرا مشن پورا نہیں ہوندا۔ چاچے دا اجازت تے ݙیوے۔ انہوں میری سائیں جناب عبداللہ دے کمرے چ آئی۔ جناب عبداللہ نوں شدید بخار، بخار دی وجہ توں اکھیں بند ہن۔ حیا دی ملکہ جڳاوݨ مناسب نہیں سمجھیا، پیراں آلے پاسوں آ کے مٹی تے ٻہہ ڳئی۔ دھیاں ماء کوں روندا ݙٹھا ہے۔ ماء کولوں نے پچھیا جو اماں کیوں روندی پئی ہیں؟ پیو دی ݙاڑھی تے بوسہ ݙے کے آہدی، بابا، بے شک توں عرب دا وݙا رئیس ہیں، گھٹ رئیس دی ساݙی ماء وی نہیں، اوندے پیکے وی وسدے پئے۔ اللہ ڄاݨے کیہو جیہا ݙکھ ہے، تیری مدی دا پاوا نپ کے روندی ٻیٹھی۔ جناب عبداللہ تڑپ کے اٹھے، ݙٹھا کیا ہے، زہرا دی دھی زمین تے ٻیٹھی ہوئی۔ ہکل ماری نے، سیدہ دا تسبیح پاک ملائکہ دی کیوں خاک اتے ٻہہ ڳئی ہے؟ حیران ہم میں عباس دے دیدے کیوں نیر وہندی۔ بی بی the آواز ہے، چاچے جایا، میری غرض نہیں کہ روز بندے چا ویندے تے میرا کوئی ناں بلے بلے والا کم، میں او کیتے نہیں، جیڑھی میری ڈیوٹی میں پوری کر ݙتی۔ ہاں۔ جیڑھی ہے، ہاں جی، انشاءاللہ وسنی نہیں، بندیاں دی عقیدت نال۔ بی بی the آواز ہے، چاچے جایا، میرا بھرا تیار۔ جناب عبداللہ دی آواز ہے، سردار دی دھی، روندی جو پئی ہے، مینوں سمجھ نہیں پئی آندی۔ میری سئیں رنی ہے، چاچے جائے دے پاسے ݙیکھ کے آہدی ہے، سامان بنی دے میں ویکھائیاں، او اڄ ویندے اپݨی ماں دے پئے وارو واری، بند تھیندے میݙے پیکیاں دے۔ اجازت ݙے، مینوں ماں دی وصیت یاد آ ڳئی۔ مینوں اماں آہدی ہئی، جݙاں بھرا ٹر پوی، بھرا نوں کلھا نہ چھوڑیں۔ میرا بھرا تیار ہے۔ سید دی آواز میں ضرور وینی ہے، تے ایویں نہ ونڄ۔ بی بی آہدی ہے، کیویں ونڄاں؟ سید آہدا، مامر میݙے ہوون، مہاری میݙے ہوون، نوکر میݙے ہوون، اٹھ میݙے ہوون۔ ونڄ بھراواں کولوں پچھ آ، آوݨ ونڄݨ دا خرچہ کتنا؟ ساہوریاں دا گلہ ہوندا ہے۔ عبداللہ ڳالھاں کریندے رہے، تساں ہائے نہیں کیتی، اللہ گواہ ہے، علی دی دھی تلیاں ٹیک ہکل مار کے آہدی ہے، چاچا جایا، اے ڳالھاں انہاں کوں اکھیندیاں جنہاں دے پیکے غریب ہوون۔ او میں 18 بھراواں دی بھیݨ، میرا غازی دی امیر نال، میں علی دی دھی ہاں۔ میں صدقے جاواں۔ سید دی آواز نہیں جان۔ سفر دا معاملہ ہے، نقدی کیوں؟ عرب دی کوئی جاگیر نہیں، جتھوں میں زمیندار نہ ہوں، میرے منشی منیجر نہ رہن، تحریراں لکھدے نہ، کہیں جا تے کہیں شے دی کمی ہووی، نوکر بھیج کے منوا کے۔ بی بی the آواز آندی ہے، چاچا جایا، جاگیراں نصیب ہون، ڳݨ کے ݙسا، کیڑھی کیڑھی ریاست دا جاگیردار ہے؟ من ویکھی بھائی، سید آہدی آں، اردن ونڄے میݙی جاگیر، یمن ونڄے میݙی جاگیر، عراق ونڄے میݙی جاگیر، ایران ونڄے میݙی جاگیر، مصر ونڄے میݙی جاگیر، قسمت شام گھن ونڄی۔ او گر مراجع آلیو، شام دا نام آیا، تلیاں ٹیک اٹھی ہے۔ ہکل مار کے آہدی ہے، کئی شام وچ جاگیر رہی، تاں مینوں نویکلی لکھ ݙے۔ او متاں بھراواں دے بعد مینوں شام ونڄݨا۔ سید دی آواز چاچے جائی۔ اللہ ڄاݨے اس ڳالھ اچ راز کیڑھا ہے۔ ساݙے بابے جعفر تیار عرب دی ہر زمین خرید کیتی ڳئی، اساں بھراواں دے ناں کیتی ڳئی۔ اے شام والی جاگیر نویکلی اللہ ڄاݨے تیرے ناں کیوں کروائی۔ میری سئیں تلیاں ٹیک کے اٹھی ہے، چاچے دی قبر والے پاسے منہ کر کے آہدی، چاچا تیری بڑی مہربانی، تیکوں میرے بھراواں ݙسیا ہوسی، شام رلݨا۔ سید دی آواز، میرا گھر بھریا ہویا گھر موجود ہے، کجھ نہ کجھ تے گھن ونڄ۔ بی بی the آواز، ضرور چا وینا ہے، نال گواہ بھیج۔ تھن مکدا پیا اپݨی ماں دے ویلے۔ سید دی آواز، گواہ دی کیڑھی لوڑ ہے؟ انہاں دھیاں نوں نال بھیج۔ جناب عبداللہ اشارہ کیتا، ٹر ونڄو، جو کجھ تہاݙی ماں چاہندی ہے، چا آن ݙیو۔ دھیاں نوں نال لا کے ٹر پئے۔ ساہوریاں دے برتن سونے دے ہوون، غریب پیو دی دھی کوں پیو دا مٹی دا پیالہ وݙا پیارا ہوندا۔ دھیاں ݙیہدیاں پئین، ماں اوں جا تے آئی ہے جتھے ساہورا صندوق پیا ہے۔ میری سئیں صندوق کھولیا ہے، پہلے پہلے چادر چائی ہے، زوازن دی گواہی ݙیویا ہے، تہاݙی نانی دی چادر چائی ویندی۔ ول پتراں دے چولے چا، زوازن دی گواہی ݙیویا ہے، تہاݙے بھراواں دے چولے گھدی ویندا۔ چادر چائی اس، چولے چائے اس، وارث دے سامݨے آ کھڑی۔ متھے تے ہتھ رکھ کے آہدی، چاچے جایا، تیری بڑی مہربانی، تیں میکوں بھرا دے نال ونڄݨ ݙتا۔ سید دی آواز، کوئی مہربانی نہیں، اڄ میں وعدہ پورا کیتا۔ بی بی آہدی ہے، کیڑھا وعدہ؟ کیا وعدہ؟ سید دی آواز آندی ہے، چاچے ڄائی، جݙاں تیݙا میݙا عقد ہویا، خطبہ نکاح توں پہلے چاچا علی میکوں کلھی چا تے گھن ڳیا ہئی۔ میݙے ڳل اچ ٻاہیں پائیاں نے، مینوں آکھے نے، عبداللہ، زبانی آکھ میں نہ مندا، میݙے نال وعدہ کر، جݙاں حسین وطن چھوڑے، زینب نوں وی نال ونڄݨ۔ ہݨ ݙسا میݙے بھرے گھر چ کے کے چائے؟ آواز آندی ہے، گواہاں کول پچھ۔ سید دی آواز آندی ہے، میریاں دھیاں، تہاݙی ماں کے کے چایا؟ آواز آندی ہے، بابا، ماں ݙو چولے چائے، ہک نانی دی چادر چائی ویندی۔ سید دی آواز آندی ہے، چادر چائی ای، شالا پچ پوی۔ سیداں دی تیاری بڑی اوکھی۔ تیاری ہوئی، محمل آ ٻیٹھے۔ اتھے ہک ویݨ کرݨا چاہنداں۔ بابے ہوراں دے انداز، کوشش کریا تے رو لویا، چھیکڑی مکاݨے۔ ٹریا ویندے، ہائے کرسو۔ ویر زینب دا وطن کنوں اڄ ملکی راہ کے کنجیاں ݙتیاں دھی صغریٰ کوں سید مسافر تاک ولا کے۔ آہدی کھڑی ہے، میں بیمار ہاں، سخت لاچار ہاں، کلھیاں ہوسن پاک مزاراں، بابا کلھی آں، ݙاڈھی رلی آں، کݙاں ول آسو ݙیوو تسلیاں، لُگڑی حویلی دے وچ۔